جی السلام علیکم، کیا حال چال ہن میرے بھرا؟ ٹھیک ٹھاک ہوسن اور خیر خیریت نال ہوسن۔ تے اساں کے مارکے کوں اپڈیٹ ݙیوں جو چشمہ رائٹ بینک کنال دی جیڑھی پوزیشن ہے پاݨی دی، او ختم تھی چکی ہے اور ہیڈ جمعہ شریف کی وی پروں کی وی ختم تھی چکی ہے، کیونکہ جو بندی آ ڳئی ہے پر او پکی کریندے پئن۔ تے جنہیں بھراویں لاوݨے جلدی جلدی ذرا پاݨی ہنے لا گھنو، ایہو کجھ پاݨی ہنے۔ تے اور ساݙے کولوں پاݨی دی پوزیشن جیڑھی تہاکوں ݙکھیندے پئے ہیں، ایں لحظے 1 فٹ وی کوئی نہیں۔ ݙیہدے پئے ہو، اے نوجوان شودا پیٹر تے ٻیٹھے تھیا۔ تے اور اے وی پیٹر چلاوݨ کیتے ودے، ایندا پیٹر چلدا نہیں پیا۔ تے ساݙے نال نوجوان ٻئے موجود ہن، انہیں کوں پچھسوں کیا پاݨی دی صورت حال ہے، ݙیسیں ادا پاݨی دا صورت حال۔ پاݨی یار ایہو ہے، ݙیکھو تساں۔ ہاں۔ تے ایندی کیا پوزیشن لڳدی ہے تیکوں، مطلب ہے پاݨی؟ اے گھنٹے ݙو دا ہے پاݨی بس۔ گھنٹے ݙو دا ہے؟ ہاں، ٻیا کوئی نہیں۔ اچھا۔ ہاں، بس۔ تے اے پاݨی ہݨ مطلب ہے پورا تاں نہیں تھیندا، عوام کیݙے ویسی؟ عوام شدی بور شور چلیسی پیا۔ تے ہݨ پکے فصل ہن او وی؟ او وی پکے فصل ہن، ہݨ ڳلے ڳن پیا۔ آ ایویں بے شک ایویں۔ ہاں۔ چلو اساں کے دوستیں کوں اپڈیٹ ݙیوں، بھراویں کوں۔ تے بھرا اے ٻہوں سارے پچھدے پئے رہندن، بلچاݨی والے ہیڈ تے ہیں تے ایں والے تے صوبیاں والے ہیڈ تے ہیں تے پر او کاٹ کاٹ اتھاں پاݨی کیا پوزیشن ہے، پاݨی دی کشے کائنی، اندر دھڑو دھڑ لڳی ہوئی ہے۔ ݙیکھو نوجوان ذرا تاں درکدے بھڄدے ودن پاݨی کیتے۔ ہر کوئی ݙیکھو سہی، اے چیک کرو اے جیݙو کیݙو درکدے ودن۔ اے ݙیکھو اے، ہک واندا ݙیکھو ڄݨے کوں ݙیکھ۔ اے صرف پیٹر چلاوݨ کیتے۔